السلام علیکم ورحمۃ اللہ۔ میں استاد غلام رسول تہاݙے سامݨے، تساں ݙیہدے پئے ہو استاد غلام رسول لائیو سٹاک فارمنگ۔ اور اڄ دی اساݙی انتہائی کافی دوستاں دی ہک فرمائش دے اتے، دوست ساݙے ساکوں آہدن جیڑھے شہر اچ رہندے پئن، چھوٹا طبقہ مالی حالت نال، اونج حالانکہ ہر بندہ اللہ تعالیٰ دے دربار دے وچ شاید اساں چھوٹا بندہ کہیں کوں نہ آکھ سڳدے، ہو سڳدے مالی پوزیشن which غریب ہووے، لیکن اللہ تعالیٰ دی ذات تک کافی او اڳے ہووے۔ لیکن جیڑھے مالی پوزیشن which تھوڑے پچھے ہن، انہاں لوگاں دے واسطے ساکوں کافی دوستاں آکھیا ہے بھئی تساں ساݙے واسطے کوئی ݙسو بھئی ٻکریاں اساں کیڑھے طریقے نال رکھ سڳدے ہیں۔ تاں میں گزارش کراں بھئی اے تساں اے ساݙی ویڈیو شروع کرݨ توں پہلے تساں نویں آئے ہو تاں چینل تے سبسکرائب وی کریسو، اس دے علاوہ دوستاں دے نال شیئر وی کریسو۔ اور اساں انہاں دوستاں نوں ݙسیندے ہیں بھئی جیڑھا بندہ شہر دے وچ ٻیٹھا ہے اور غریب بندہ ہے، ݙیہاڑی دار ہے، او بندہ ڈیلی دا کم از کم اپݨے ٻچیاں دے واسطے 1-2 لیٹر تاں ضرور وی گھندا ہے۔ اور شہر دے وچ 100 روپے توں اتے ریٹ کلو ملدا ہے، تلے نہیں ملدا۔ اور ساݙے ذاتی بھکر شہر دے وچ، دیہاتی شہر ہے، اگر وݙے شہراں دے وچ مزید عثمان نال ڳل ہے۔ اور بدقسمتی ساݙی اے ہے، اسانوں 100 یا اس توں اتے ریٹ we ہوسی اور خالص چیز ہی نہ ملسی، وچ کیمیکل ہوسن، ݙدھ دے ملے ہوئے جیڑھے ٻچیاں دی صحت کوں مزید تباہ کریسن۔ تاں گزارش میری اے بھئی او گھر دے وچ ہک ٻکری، دو ٻکریاں او رکھ گھنن۔ جیڑھا انہاں دا اخراجات آسی، او انشاءاللہ تعالیٰ جیڑھے انہاں دے ٻچے ہوسن، او انشاءاللہ تعالیٰ انہاں دے او اخراجات وی کڈھسن اور کوئی نہ کوئی چیز او بچ وی ویسی۔ تے او گھر دے وچ بچے ہوئے روٹی دے ٹکڑے او وی استعمال کریسن، بقایا او گندم وی گھن کے کھلا سڳدن اور خشک چارہ مثال دیہاتاں دے چوں گھن کے سیزن والا او وی کھوا سڳدن۔ اور انہاں دے تاں خاص کر میں سمجھنا بھئی سبزیاں دے چھلکے، روٹی دے ٹکڑے، چائے دی او پتی جیڑھی واپسی ہوندی ہے، او چیزاں کھوا کے او جناب اپݨا ذاتی جینوئن ݙدھ، اور ݙدھ وی ٻکری دا۔ اے میں گزارش کراں بھئی ساݙی سمجھ دے مطابق، اپݨی ریسرچ دے مطابق ٻکری دے کولوں ودھ کے کوئی ݙدھ کوئی نہیں دنیا جہان دے اتے، جیڑھا ٻچیاں دے واسطے انتہائی مفید ہے، وݙے بنداں واسطے انتہائی مفید ہے۔ اور اتنی پیور چیز جی اساں ہک لنگی ٻکری دے پیسے بھر کے تے اساں اپݨے ٻچیاں نوں شہر اچ ٻہہ کے خالص ݙدھ پلا سڳدے ہیں۔ اور اس دے اتے بالکل بڑا فری ہینڈ ہو کے او اپݨے کم کر سڳدے ہن اور انشاءاللہ تعالیٰ انہاں کوں منافع وی تھیسی اور ݙدھ وی اپݨا منافع دے وچ ہوسی۔ اس توں علاوہ ہور وی ٻچیاں دی مد دے وچ انہاں نوں منافع تھیسی۔ اور انشاءاللہ تعالیٰ اساں دوستاں نوں رائے ݙیسوں بھئی او اے کم شہر دے وچ ٻہہ کے غریب سارے دوست کرن اور اللہ تعالیٰ دی ذات کوں یاد کریندے ہوئے کرن، انشاءاللہ تعالیٰ انہاں دے واسطے انتہائی مفید ثابت تھیسی۔ دعاواں دے وچ یاد کریسو۔ اڳلی ویڈیو تک اللہ تعالیٰ دی ذات تہاکوں اپݨی سلامتی چ رکھے۔ دعاواں دے نال اللہ حافظ۔